بہت بگڑا ہے میرا دل بنا دے، میرے دل کو کسی قابل بنا دے، اسے دنیا نے گھیرا ہے خدایا، اسے دنیا نے گھیرا ہے خدایا، تو اپنے ذکر کا شاغل بنا دے، بنا دے مولا میرا دل بنا دے، بہت بگڑا ہے میرا دل بنا دے، پھنسا ہے دلدل سیاہ کے اندر، پھنسا ہے دلدل سیاہ کے اندر، تو اس طوفان کو ساحل بنا دے، بنا دے مولا میرا دل بنا دے، بہت بگڑا ہے میرا دل بنا دے، ہوا ہے نفس امارہ کے تابع، چاہتا ہوں علماء کرام سے دعائیں اگر ارشاد عطا کر، ہوا ہے نفس امارہ کے تابع، ہوا ہے نفس امارہ کے تابع، تو اطمینان کا حامل بنا دے، آمین آمین آمین، بنا دے مولا میرا دل بنا دے، میرے دل کو کسی قابل بنا دے، میں محروم بصارت ہوں خدایا، میں محروم الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله
وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اس سے دروازہ بھی ہے، اس سے دروازہ بھی ہے، اندر جا سکتے ہیں. دروازہ ہے. میں محروم بصارت ہوں خدایا میں محروم بصارت ہوں خدایا بصیرت جلوائے منظر